الله أكبر سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قل أعوذ برب الفلق قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله
ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اجعلني مقيم ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب السلام ربنا آتنا في الدنيا حسنة آخرة حسنة وفي الآخرة وقنا النار السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله सूरत फातिहा पढ़ो अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अल्हम्दुलिल्लाह जोर से पढ़ो अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनास सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलज़्ज़ालिन रब्बना आतिना फिद दुनिया हसना वफिल आखिरति हसना वक़िना अज़ाबन रब्बना हब लना मिन अज़वाजिना ذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما आप पकड़ के रखो। मोहतरम नाज़रीन व सामीन, ये हमारी प्यारी बेटी हैं आयशा और ये फ़ातिमा। आप देख रहे हैं इनको खांसी भी लगी हुई है और ये काफ़ी दिन से बीमार थीं। अभी कुछ आज थोड़ी सी हिम्मत हुई और खड़ी होने के कुछ काबिल हुई हैं और इन्होंने माशाल्लाह नमाज भी पढ़ी है और दुआ भी मांगी है, अल्लाह से भी मांग रहे हैं और आपसे भी दुआओं की दरख्वास्त कर रहे हैं कि अल्लाह पाक इन बच्चियों को, आप सब की बच्चियों को
और दुनिया भर में अपने प्यारे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम की प्यारी उम्मत की सारी बच्चे बच्चियों को अल्लाह पाक सेहत, क़ुव्वत, आफ़ियत अता फ़रमाए। अल्लाहु अल्लाहु अल्लाह।